ولكني أريد التي تموج كموج البحر۔ آ فتنہ و آسیب انچینی کہ چو دریائے چولانی پیما چول و موج چست کن۔ سبحان۔ سیدنا حذیفہ رضی اللہ عنہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بازیں امانتی کرا ایر ات۔ چہ آ امانت یکے ہمیش۔ گڑا حضرت حذیفہ رضی اللہ عنہ فرمان کو کہ ليس عليك منها يا أمير المؤمنين بأس۔ آ فتنہ کہ تو من جستا کنے، جناب حضرت امیر المؤمنین، ترا چہ آئی خطری و چہ آ فتنہ ترا بہر گون نیست، تو چہ آئی محفوظ و ایمن ئے۔ بينها وبينك باب مغلق۔ آ فتنہ ء و تئی درمیان ء یک بلاہیں دروازگے ہست کہ آ دروازگ بند انت۔ فاروق انت۔ کسانکیں ذرہ ہم گندی تو فہمی تو سرپد بی تو نتیجہ ہم گی۔ سیدنا فاروق رضی اللہ عنہ دیوان صحابہ کرام عرض کرت کہ بينها وبينك باب مغلق۔ حضرت حذیفہ رضی اللہ عنہ۔ فاروق اعظم رضی اللہ عنہ پدا جست کت کہ فيكسر الباب أم يفتح؟ بارے من اے بگو کہ دروازگی وہا، آ دروازگ کہ روچی پچ بی، منی آ فتنہ ای کہ امت در پیشے، درمیان یک دروازگی، گڑا آ دروازگی چی بی کہ آ دروازگ پچ کنگ بی یا پروشگ بی؟ يكسر أم يفتح؟ قلت لا، بل يكسر۔ من عرض کو کہ جناب امیر المؤمنین، آ دروازگ پروشگ بیت۔ سبحان اللہ۔ قال فإنه إذا كسر لم يغلق أبدا۔ پدا فاروق اعظم ارشاد فرمائیں، گڑا آ دروازگ یک بار کہ پروشگ بو، گڑا پدا دوبارہ بند کنگ نبی، یا فتنہ گڑا ہمیشہ ہست بنت امت تہا۔ گڑا حضرت حذیفہ فرمان کن کہ قلت أجل۔